پیر محمد نواز شاہ صاحب، انا مدینۃ العلم وعلی بابھا۔ میں شہادت آکھیا وے نا، میکوں وی فرمائشی ہو کیتی وے، شاہ صاحب یا شہادت سݨیسے۔ قبلہ، من کنت مولاہ فھذا علی مولاہ۔ سرکار فرمایا، جیندا میں محمد مولا ہاں، جیندا دل ٻولے او سبحان اللہ آکھے۔ جیڑھا ایں گھراݨے کوں منیندے او داد ݙیوے۔ جیندا میں محمد مولا ہاں، اوندا علی وی مولا ہے۔ ولا فرمایا، انا مدینۃ العلم وعلی بابھا، لوگو، میں تاں علم دا شہر ہاں، دروازہ میݙا علی ہے، میݙا دروازہ علی ہے۔ تاں میں سݨیندا پیاں، قبلہ بن تے غور، بالخصوص تہاݙے واسطے اور تمام سݨݨ والے واسطے، کہ جیکوں مولا پاک نبی آکھے، خبر سے، جیکوں مولا، پتہ لڳدا پئے لفظ دا، جیکوں مولا پاک نبی آکھے، جیندی عرش الا تے عین ہووے، ہووے طاہر سر تطہیر تلے، جیندی طیب کل سبطین ہووے، جیندے لعل بکھیݙن سینے تے، میݙے پاک رسول دا چین ہووے، شہبازا جیندی ماء زہرا، اوندا کیوں نہ پتر حسین ہووے۔ سبحان اللہ، محبت نال آکھ چا، ہتھ بلند کر تے آکھ چا۔ جیکوں مولا پاک نبی آکھے، جیندی عرش الا تے عین ہووے، ہووے طاہر سر تطہیر تلے، جیندی طیب کل سبطین ہووے، جیندے لعل بکھیݙن سینے تے، میݙے پاک رسول دا چین ہووے، شہبازا جیندی ماء زہرا، اوندا کیوں نہ پتر حسین ہووے۔ اڄاں ٻیا شعر سݨیندا پیاں، سیدہ فاطمۃ الزہرا جݙاں محشر میدان اچ آوݨے تے کتھ کیتے آوݨے؟ قبلہ پیر محمد نواز شاہ صاحب، آسی دھی سرکار دی محشر وچ، رب آکھسی نظر نوا ݙیوو، ہوسی کل مخلوق تے امر ایہو، زہرا دا شان ݙسا ݙیوو، اکھ پاک رسول دا نور ایہو، ایندی عظمت ایں ݙکھلا ݙیوو، شہباز حسین دا سر صدقہ، دوزخ کوں تالے لا ݙیوو۔ او جیڑھے بسترا چائی ودے ہوون، تبلیغ کریندے ودے ہوون، تے پچھو حسین کیا ہے؟ توجہ، میݙے لفظیں نال آسو۔ میں پڑھاں تاں ڈھیر ساری دیر پڑھ سڳداں، پر تہاکوں ترے چار شعر سݨیندا پیاں۔ تبلیغی کرن تے آکھن، ہمیں حسین کی خبر نہیں ہے۔ نانے ہوندے دا کلمہ، گھراݨے ہوندے دا قرآن، شان ہوندے دا سب کجھ۔ توجہ، صدقہ انہاں دا جہان بݨے۔ میرا خادم صاحب توجہ کرائے تمام، قبلہ پیر سئیں، توجہ میݙے لفظ تے کہ شان سمجھو حسین سئیں دا۔ جݙاں حسین دا ناں آوے، سبحان اللہ آکھیا کر، مخالف کوں ساڑیا کر۔ شان سمجھو حسین سئیں دا، حسین مدنی دا دلربا ہے۔ اڄاں وی آہدو اساں نی سمجھا حسین کون ہے، حسین کیا ہے۔ اڄاں وی آہدو، کلمہ پڑھدو، تبلیغ کریندو، اڄاں وی آہدو اساں نی سمجھا حسین کون ہے، حسین کیا ہے۔ حسین اول، حسین اجمل، حسین اکمل، حسین افضل، حسین زیر و زبر تحمل، حسین عین حیات تجمل، روئے مہتاب ایندے کاکل، حسین قوسین دا ہے باکل، فصیل دین، عقیل دین، جمیل دین، رحیل دین، وکیل دین، حسین طاہر، حسین اطہر، حسین اظہر، حسین خوشبو اتے معنبر، حسین گلشن اتے ہے گل تر، حسین لوح قلم تے مسطر، حسین عرش الا دا عنبر، حسین لالہ وفی ہدا ہے۔ اڄاں وی آہدی حسین کیا؟ جیندا جیندا ہاں ٹھرے ہتھ بلند کر تے آکھو چا سبحان اللہ۔ پتہ تاں لڳا جو عاشقیں دی محفل ایویں ہوندی ہے۔ توجہ سئیں، توجہ۔ شان سمجھو حسین سئیں دا، حسین مدنی دا دلربا ہے۔ اڄاں وی آہدو اساں نی سمجھا حسین کون ہے، حسین کیا ہے۔ توجہ، شعر تے توجہ۔ جیڑھا غیرت مند ہے شعر تے توجہ کریسے۔ حسین جان، حسین جان دی پختہ جان ہے، نبی دی شان ہے، علی دی آن ہے۔ حسین اظہر، حسین مظہر، حسین یاسین والقرآن ہے۔ توجہ، حسین جان دی پختہ جان ہے، نبی دی شان ہے، علی دی آن ہے۔ حسین اظہر، حسین مظہر، حسین یاسین والقرآن ہے۔ حسین قبلہ، حسین کعبہ، حسین معراج لامکان ہے۔ حسین جل اتے مجلی، حسین مومن تے مہربان ہے۔ حسین مومن تے مہربان ہے، حسین مومن تے مہربان ہے۔ حسین کون ہے؟ اے قلب زہرا، اے دل زہرا، اے جان زہرا، اے نور زہرا، نور زہرا، پسر زہرا، جگر زہرا، اے عکس واللہ، اے او تجلی، حسین مولا، حسین داتا۔ حسین مولا، حسین داتا، اے ابن حیدر، اے مہلکہ ہے۔ اڄاں وی آہدو حسین کیا ہے؟ اڄاں ٻیا میسج سݨ۔ قبلہ پیر سئیں توجہ دے نال سماعت فرمیسو۔ اور تہاݙے واسطے شعر پڑھدا پیاں۔ یزید چندرا اتے نجس ہے۔ توجہ ہے بھلا۔ یزید چندرا اتے نجس ہے، حسین ابن علی دی عین ہے۔ یزید قاتل، شرع دا قاتل، حسین مدنی دا نور عین ہے۔ یزید ہے جو شرم توں خالی، حسین شرم و حیا دے نین ہے۔ علی ہے بابا تے ماں ہے زہرا، حسن ہے صابر تے واہ حسین ہے۔ تاں کلمہ پڑھ تے پتہ نہیں کیتا یزید کون ہے، حسین کون ہے۔ تے کلمہ پڑھ تے پتہ نہیں کیتا، تے کلمہ پڑھے پتہ نہیں لڳا۔ ہائے ہائے ہائے، میرا جملہ بڑا سارا ہے۔ تے کلمہ پڑھ تے پتہ نہیں کیتا یزید کون ہے، حسین کون ہے۔ اچھا، شعر تے توجہ ہے؟ توجہ ہے بھلا؟ ہتھ کھڑا کر تے سبحان اللہ آکھ چا۔ اے میرے واسطے، شاید میں اتنا اڄ ہی تھئی پڑھدا پیا ہوساں۔ توجہ، حسین دوش نبی تے ٻیٹھے، دوش آہدن مونڈھے کوں۔ سارے آکھو چا سبحان اللہ، ماشاءاللہ۔ توجہ، حسین دوش نبی تے ٻیٹھے، جے زلف پکڑے خدا اکھیندے، آیات قرآن وحی دے دھن، خدا تاں موتی ٻیٹھا کریندے، جے دودھ زہرا پلاوے ایکوں، تاں پینگھے جبریل ٻہہ جھلیندے، جے دودھ زہرا، جے دودھ زہرا پلاوے ایکوں، تاں پینگھے جبریل ٻہہ جھلیندے۔ وے کھاݨے، توجہ، توجہ، تے حوراں کھاݨے بہشتوں ݙیون، تاں پاݨی کوثر تے خود پلیندے۔ تے کلمہ پڑھ تے پتہ نہیں کیتا یزید کون ہے، حسین کون ہے۔ صدقے، صدقے تیرے ناں توں۔ آ تیکوں شہادت دا شعر سݨاواں چا، شہادت دا شعر سݨسیں بھلا، تیرا ایمان تازہ تھی ویسے اور ایمان دا مینار ودھ ویسے۔ توجہ، خواجہ محمد یار رحمت اللہ علیہ، توجہ، سارے ٻولو چا سبحان اللہ۔ جݙاں ولی دا ناں آوے، دل دیاں دھڑکناں نال آکھیا کر سبحان اللہ۔ حاجی شاہ صاحب فرمیندے ہن، امام عالی مقام علی اکبر کوں ہے، علی اصغر کوں ہے، علی قاسم کوں ہے۔ توجہ فرما، علی قاسم کوں ہے، علی اکبر کوں ہے۔ توجہ فرمیسیں، علی قاسم کوں ہے۔ توجہ ہے بھلا؟ سارے ہک واری سبحان اللہ تاں ٻولو چا، میرے اپݨے ٻیٹھو۔ میں جو سݨیندا پیاں، تہاݙا اپݨا تھی تے سݨیندا پیاں۔ تے امام عالی مقام جیڑھے ویلے آپ دا جسد تیراں تے کھڑا ہا، آکھیس، مولا، راضی تھی ڳئیں؟ توجہ ہے بھلا؟ اچھا، اے شعر تیکوں بھل ڳیا تاں شہباز ہی نہ آکھیں۔ اہل ایمان کوں بھل ڳیا، جو انہاں لفظیں کوں بھل ڳیوں تاں ول میکوں شہباز نہ آکھیں کہ اہل دل نہیں، تاں میں تیکوں اوہی واسطے سݨیندا پیاں۔ میݙا جملہ نہیں، اولیاء اللہ دا ہے۔ امام عالی مقام دا جسد تیراں تے کھڑے، آکھیس، مولا، راضی تھی ڳئیں؟ توجہ ہے بھلا؟ قاسم کوہائی کھڑا، اکبر کوہائی کھڑا، راضی تھی ڳئیں؟ راضی تھی ڳئیں؟ آواز آئی، حسین، میں راضی ہاں، اے سارے بہشت انعام ݙے ݙیواں؟ سبحان اللہ آکھیا، سبحان اللہ، مہربانی سئیں۔ اے سارے بہشت انعام ݙے ݙیواں؟ میرے حسین آکھیا، مولا، اے جنت، جتنے تیں جہان بݨائن، جتنیاں جنتاں بݨائن، اے میری اماں زہرا دے ݙاج اچ عطا کیتی، اے تاں میری وراثت ہے، کہیں ٻئے خزانے دے دروازے کھول۔ کہیں ٻئے خزانے دے دروازے کھول۔ اللہ نے آکھیا منگ۔ حسین کیا ݙیواں؟ معراج تیݙے نانے کوں ݙے ݙتے، کہیں کوں طور تے ݙے ݙتے، کہیں کوں کہیں جا آرے تلے ݙے ݙتے، کہیں کوں کیڑے پوا تے ݙے ݙتے۔ توجہ ہے بھلا، توجہ فرماویں۔ اوں آکھیا مولا، جے طور تے ݙے سڳدیں تاں اڄ ول اتھائیں کجھ سودا مکدے۔ اللہ سئیں آکھیا منگ۔ اوں آکھیا سئیں، اے خنجر چئی آندے، میݙا سر کٹیسے، توں میکوں دیدار ݙے۔ توجہ ہے؟ ٻول جا حسین، پنجتن واسطے سبحان اللہ ٻول۔ اے میݙی گردن کٹیسے، میں دیدار منگساں۔ اللہ سئیں آکھیا منگ، کیا ݙیوائیں؟ سارے آکھو جا سبحان اللہ۔ ظاہر سئیں آخری شعر پڑھدا پیاں۔ اللہ سئیں آکھیا منگ، کیا ݙیوائیں؟ مولا منگداں، میݙے چشم نظارے وچ میݙا سر سجدے چ ہے۔ یار سبحان اللہ دا آکھ چا یار، یا داد تاں ݙے ٻیٹھا۔ اے اللہ دی، میں سرکار دی سٹیج تے کھڑا، اے ٻاہر آلیاں ضلعیاں کنوں پچھ، اے میݙا مسات ویندا کھڑے، ہکو کوئی نہ کوئی ساݙے دوست ملدے کھڑے۔ تاں سارے ٻولو جا، ہتھ بلند کر تے سبحان اللہ۔ مولا انعام منگدا، مولا انعام منگدا۔ ایݙوں خنجر چلدا پئے، انعام منگدا پئے حسین۔ مولا انعام منگدا، میݙے چشم نظارے وچ، یعنی اکھیں دے سامݨے، اکھیں دے سامݨے، اکھیں دے سامݨے، میݙے چشم نظارے وچ میں ݙیکھاں سو بسو آوائیں۔ سبحان اللہ، اونویں نہیں آکھے جیویں حسین سر کٹائے، اونویں آکھ سبحان اللہ۔ مولا انعام منگدا، میݙے چشم نظارے وچ میں ݙیکھاں سو بسو آوائیں، ݙوہیں کربل دے ٹٻے تے کروں اڄ گفتگو آوائیں۔ نہ، سبحان اللہ اونویں آکھ، جیویں حسین دا وڄ تے اونویں آکھ چا، سبحان اللہ اونویں آکھ چا۔ مولا انعام منگدا، میݙے چشم نظارے وچ میں ݙیکھاں سو بسو آوائیں، ݙوہیں کربل دے ٹٻے تے کروں اڄ گفتگو آوائیں، وجود مثل حق بݨ تے توں ای جا ہو بہو آوائیں، میں سجدہ ݙے کٹاواں سر مگر توں روبرو آوائیں۔ تن سارا زخمی تھی ڳیا۔ توجہ ہے بھلا؟ تن سارا زخمی تھی ڳیا، لہو نال شاہ کیتا وضو، قائم عبادت رہ ونڄے، اصلی ہس جستجو۔ شاہ جھک ڳیا سجدے دے وچ، رب پاک آیا روبرو، شمر چلایا چا خنجر، چپ چاپ تھئی ہر سو بسو، گردن کٹا چڑھیا سانگ تے، رب نال کیتس گفتگو۔ معزز واجب الاحترام، 5 منٹ واسطے حضرت پیر محمد اسلم شاہ صاحب مد ظلہ العالیہ تلاوت فرمیسن، ولا اپݨے مہمان ٻولݨ دا نگینہ تے گھر وی نگینہ۔